سۈرە ئەئلا تەرجىمىسى. أعوذ بالله من الشيطان الرجيم. ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھنىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ھەممىدىن ئۈستۈن رەببىڭنىڭ نامىنى پاك ئېتىقاد قىلغىن. ئۇ پۈتۈن مەخلۇقاتنى ياراتتى. ئۇلارنى بېجىرىم، يەنى چىرايلىق ۋە مۇناسىپ شەكىلدە قىلدى. مەخلۇقاتقا پايدىلىق ئىشلارنى تەقدىر قىلدى. ئۇلارغا پايدىلىنىش يوللىرىنى كۆرسەتتى. ئوت-چۆپلەرنى ئۆستۈرۈپ بەردى. ئاندىن ئۇلارنى قارامتۇل، قۇرۇق ئوت-خەسكە ئايلاندۇردى. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ساڭا قۇرئاننى ئوقۇتىمىز. ئاللا نەسخى قىلماقچى بولغان نەرسىدىن باشقىنى ئۇنتۇمايسەن. ئاللا بەندىلەرنىڭ ئاشكارا ۋە يوشۇرۇن سۆز-ھەرىكەتلىرىنى بىلىپ تۇرىدۇ. سېنى بىز ئاسان يولغا، يەنى ئىسلام شەرىئىتىگە مۇۋەپپەق قىلىمىز. ۋەز-نەسىھەتنىڭ پايدىسى بولىدىغان بولسا، كىشىلەرگە قۇرئان بىلەن ۋەز-نەسىھەت قىلغىن. ئاللاھتىن قورققان ئادەم ۋەز-نەسىھەتنى قوبۇل قىلىدۇ. ئەڭ شەقى ئادەم ۋەز-نەسىھەتتىن قاچىدۇ. ئۇ كاتتا ئوتقا، يەنى دەۋزەخقە كىرىدۇ. ئاندىن ئۇ ئوتتا ئۆلمەيدۇ ۋە ئوبدان ياشىمايدۇ. كۇفرىدىن ۋە گۇناھتىن پاك بولغان ئادەم مەقسىتىگە يەتتى. ئۇ رەببىنىڭ نامىنى ياد ئەتتى. ئاندىن ناماز ئوقۇدى. سىلەر دۇنيا تىرىكچىلىكىنى ئارتۇق كۆرىسىلەر. ئاخىرەت ياخشىدۇر ۋە باقىيدۇر. بۇ، يەنى بۇ سۈرىدىكى ۋەزلەر شەك-شۈبھىسىز بۇرۇنقى كىتابلاردا ئىبراھىم ۋە مۇسالارنىڭ كىتابلىرىدا باردۇر.